ياپراقتىن. بىر ئۇيغۇر كۆرۈنسە يىراق، يىراقتىن. كۆزلىرىم نەملىنەر گاھى پىراقتىن. بىر ئۇيغۇر كۆرۈنسە يىراق، يىراقتىن. بۇ ناخشىنىڭ ھەر قېتىم مۇشۇ مىسرالىرىنى ئاڭلىغىنىمىزدا كۆز ئالدىمىزغا ۋەتىنىمىزدىكى بارلىق ئۇيغۇرلار كېلىدۇ. بەزىلەرنىڭ كۆز ئالدىغا كەتمىنىنى دولىغا ئارتقان دېھقان، بەزىلەرنىڭ كۆز ئالدىغا سالاپەتلىك كىيىنگەن سودىگەر، بەزىلەرنىڭ كۆز ئالدىغا ھەر بىر يۇرتلارنىڭ ئەنئەنىسى بويىچە كىيىنگەن ئاياللار، ئانىلار. بەزىلەرنىڭ كۆز ئالدىغا رەستە بازارلاردا ئالدىراش كېتىۋاتقان ئادەملەر. بەزىلەرنىڭ كۆز ئالدىغا مەكتەپتىكى ئوقۇغۇچى، ئوقۇتقۇچىلار. بەزىلەرنىڭ كۆز ئالدىغا ھايا بىلەن قىزىرىپ تۇرغان قىزلار. بەزىلەرنىڭ كۆز ئالدىغا مودا كىيىنىپ تاقىلداپ دەسسەپ يۈرگەن قىز-ئاياللار. ھەممىمىز ئۆزىمىزگە تونۇش بولغان سىمالارنى كۆز ئالدىمىزغا كەلتۈرىمىز. شۇ تونۇش سىمالار چەت ئەلدىمۇ ئەتراپىمىزدا بار. نېمىشقىدۇر، چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىز سېغىنىۋاتقان ئۇ ئۇيغۇرلار ئەمەستەك، ئۇلارغا ئېتىبارسىز ۋە ياتسىراش كۆزىمىزدە قارايمىز. چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى ئۆزىمىزگە ئوخشاش بىر ئۇيغۇر قىلىش ئۈچۈن تىرىشىمىز. بىرلىرىنى ماڭا ئوخشاش كىيىنمىدى دەپ، بىرلىرىنى مەن تۇتقان يولنى تۇتمىدى دەپ، بىرلىرىنى ماڭا ئوخشاش پىكىر قىلمىدى دەپ، ئۆزىمىزدىن يىراقلاشتۇرىمىز. بەزىلەر بىزدىن تۇرمۇش سەۋىيە جەھەتتىن ئېشىپ كەتسە، نەتىجە، ئىقتىدار جەھەتتىن ئېشىپ كەتسە، ئۇنىڭ خۇشال بولۇشىنىڭ ئورنىدا ھەسەت قىلىمىز. ئۇنىڭغا گۇمان بىلەن قارايمىز. شۇ سەۋەبتىن قانداقتۇر ئۆزىمىزنى يەككە-يېگانە قالغاندەك ھېس قىلىمىز. ئەمەلىيەتتە ئۇ ھېسسىياتلارنى ئۆزىڭىزنىڭ كەلتۈرۈۋاتقانلىقىڭىزنى ھېس قىلالىدىڭىزمۇ؟ سىز تونۇيدىغان بىر ئۇيغۇر تىجارەتتە زىيان تارتسا، ئىچىڭىز ئاغرىدىمۇ؟ پۇچىلاندىڭىزمۇ؟ ياكى ئىچىڭىزدە «خوپ بوپتۇ» دېدىڭىزمۇ؟ سىز تونۇيدىغان بىر ئۇيغۇر تۇيۇقسىز نەتىجە ياراتسا، ئىچ-ئىچىڭىزدىن چىقىرىپ خوش بولالىدىڭىزمۇ؟ تەبرىكلىيەلىدىڭىزمۇ؟ ياكى ھەسەتتىن، رەشكتىن ئىچىڭىز ئادىدىمۇ؟ سىز تونۇيدىغان بىر ئۇيغۇرنىڭ غەيۋىتىنى باشقىلار قىلىۋاتقاندا، ئۇلارنىڭ يېنىغا كېلىپ، «ھەي، ئۇنىڭ غەيۋىتىنى قىلماڭلار، قېرىندىشىڭلارنىڭ گۆشىنى يېمەڭلار، ئۇنىڭ مۇنداق-مۇنداق ئارتۇقچە تەرەپلىرى بار» دېيەلىدىڭىزمۇ؟ ياكى ئۇنىڭ غەيۋىتىنى باشقىلارنىڭ قىلىۋاتقانلىقىدىن خوش بولۇپ، «سېنىڭمۇ يامان گېپىڭنى قىلىدىغان ئادەم باركەن» دېدىڭىزمۇ؟ سىز تونۇيدىغان بىر ئۇيغۇر سەمىمىي، راستچىل بولغانلىقى ئۈچۈن سىزگە ئارتۇق خۇشامەت قىلالمىدى. سىز شۇ سەۋەبتىن ئۇنى ئۆچ كۆردىڭىزمۇ ياكى ئۇنىڭ راستچىل سەمىمىيلىكىدىن ھۇزۇر ئالدىڭىزمۇ؟ سىز تونۇيدىغان بىر ئۇيغۇرنى باشقىلارنىڭ تەرىپلەۋاتقىنىنى ئاڭلىغىنىڭىزدا، ئۇنىڭ ئانچىكىن بىر خاتالىقلىرىنى، ئانچىكىن بىر سەۋەنلىكلىرىنى كۆتۈرۈپ چىقىپ، ئۇنى ئۇ تەرىپلىگەنلەرنىڭ نەزىرىدىن چۈشۈرۈشكە تىرىشتىڭىزمۇ ياكى بىللە تەرىپلىشىپ بەردىڭىزمۇ؟ ئەمدى ئۆزىڭىزدىن سوراڭ. سىز يۇقىرىقى ئىشلارنىڭ ئىجابىي ئىشتىراكچىسىمۇ ياكى سەلبىي ئىشتىراكچىسىمۇ؟ ئەگەر ئىجابىي ئىشتىراكچىسى بولسىڭىز، بارىكاللا. ئۆزىڭىزدىن پەخىرلىنىڭ. ئەگەر سەلبىي ئىشتىراكچىسى بولسىڭىز، ئۆزىڭىزنى تەكشۈرۈڭ. باشقا دۆلەت، باشقا مىللەت خەلقلىرى ئىچىدە راھەت-پاراغەتتە، گۈزەل ھاياتتا ياشاۋاتقانلار بار. ئۇلارنىڭ خۇددى ئاشۇنداق ياشاش ھەققى باردەك. بىز ئۇيغۇرلارنىڭ ئۇنداق ياشاش ھەققى يوقتەك. ئىچىمىزدىن بىرى راھەت سۈرۈپ قالسا، ئۇنىڭغا گۇمان بىلەن قارايمىز. ئۇيغۇرنىڭ ئانچىكىن بىر خۇشاللىقلىرى، ئانچىكىن بىر نەتىجىلىرى ئۈچۈن ھەسەت قىلىمىز. باشقىلار شۇنداق ياشاشقا ھەقلىقكەنيۇ، نېمە ئۈچۈن ئۇيغۇر ئۇنداق ياشاشقا ھەقلىق ئەمەس؟ دۇنيانىڭ نەرىدە بولمايلى، بىز بىر-بىرىمىز ئۈچۈن بەك مۇھىم. بىرلىرىنى كىيىنىشى سەۋەب، بىرلىرىنى تاللىشى سەۋەب، بىرلىرىنى قىزىقىشى سەۋەب ئۆزىمىزگە دۈشمەن قىلىۋالمايلى. ئۆزىمىزنىڭ ئۆزىمىز تاللىغان يولدا ياشاش ھەققىمىز بولغاندەك، قارشى تەرەپنىڭمۇ ئەلۋەتتە شۇنداق ياشاش ھەققى بار. بۇ دۇنيادا ناچار ئادەم يوق. پەقەت ئىككى مەسىلە بار. بىرى، سىز ئۆزىڭىزنى ياخشى چۈشەندۈرەلمىدىڭىز. يەنە بىرى، قارشى تەرەپنى ھەقىقىي يوسۇندا چۈشىنىشكە تىرىشمىدىڭىز. بەزىدە بىز مۇنداق دەيمىز: پالانچىغا ياخشىلىق قىلسام بىلمىدى. مەن نەدە ياخشىلىق قىلمىغان بىر ئىنسانلاردىن ياخشىلىق كۆردۈم. ئادەملەر ئاجايىپ توسكوركەن دەپ ئاغرىنىمىز. بەلكىم سىز ياخشىلىق قىلغان ئىنسان باشقا بىر كىمگە قىلىۋاتقاندۇ؟ باشقىلاردىن ياخشىلىق كۆرگەن ئىنسان سىزگە قىلىۋاتقاندۇ؟ بىز بەزىدە كۆلگە تېرىيمىز، چۆلدىن ئالىمىز. سىزنىڭ باشقىلارغا قىلغان ياخشىلىقىڭىز ئايلىنىپ باشقىلار تەرىپىدىن سىزگە قايتىپ كېلىدۇ. بىز ئەتراپىمىزدىكىلەرگە ئىچ-ئىچىمىزدىن چىقىرىپ سەمىمىي مۇئامىلىدە بولايلى. ئۇ بىزنىڭ كۆزلىرىمىزدىن، چىرايىمىزدىن، تەبەسسۇملىرىمىزدىن ئىپادىلەنسۇن. قارشى تەرەپنى قوللايلى، مەدەت بېرەيلى. ئۇنىڭغا ھەمراھ بولايلى. ھەمراھ بولۇش دېگەنلىك، ئۇنىڭ بىلەن داۋاملىق بازارغا چىقىش، سەيلە-ساياھەتكە بېرىش، ئۆيگە چاقىرىش، ئۆيىگە بېرىش دېگەنلەر ئەمەس. يىراقتا بولساقمۇ، ئۇنىڭغا ھەر زامان بەخت تىلەيلى. خۇشاللىقلىرىدىن تەڭ بەھرىمەن بولايلى. بۇ ئۇنىڭ بىلەن بىللە بولغانلىقىمىز. ھېچ بولمىسا، ئۇنىڭ كەينىدىن غەيۋىتىنى قىلمايلى، ئۇنىڭ نەتىجىلىرى ئۈچۈن ھەسەت قىلمايلى. بىزنىڭ نىيەتلىرىمىزنى، قەلبىمىزنى، قارشى تەرەپ تۇتقان پوزىتسىيەمىزنى ئىگىمىز بىلىپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ. ئۇنىڭ نەتىجىسىنى بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا بىز ئىگىمىزدىن ئالىمىز. مېھرى-مۇھەببەت توغرۇلۇق مۇختەر بۇغرانىڭ ئاجايىپ گۈزەل بىر شېئىرى بار. ئۇنى ھەممىمىز بىرلىكتە ئاڭلاپ باقايلى. يېغىپلا تۇرسا مېھىر يامغۇرى، يۈرىكى كىمنىڭ ئاڭا چىلاشماس. ئىنسانىي سۆيگۈدە ئىنساننى سۆيسەك، قايسى بىر يۈرەك ئىشىكنى ئاچماس؟ سۆيگۈدۇر زىننەت، سۆيگۈدۇر سۇبات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. ئىنساننىڭ ئۆزى ئۇلۇغ بىر ئەسەر. شەپقەت يەتكۈزۈش دېمەك مۇندەرىجە. قىسمەتكە تولغان پېشانىمىزدا ئىلاھىي شوئار سۈزۈكتۇر شۇنچە. ئانا سۈتىدىن باشلىنار قۇتات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. ئانا مېھرىدىن كۆز ئاچتۇق تولۇق، باراۋەرلىكتىن ئالەم يوپيورۇق. يېتىم رىزقىغا چاڭ سالساق ئەگەر، بولۇپ كەتمەمدۇق دوزاخقا تۇتۇرۇق. تەڭ باراۋەرغۇ ئەسلى ئادەمزات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. ئېرىقتىكى سۇنى بىللە ئىچىدۇ، بىللە تىكىلگەن سۇۋادان تېرەك. ئەلگە بېرىمىز شۇندىلا شەربەت، قاتارى تۇرساق ئانار دانىسىدەك. ئىناقلىق بىلەن گۈزەل كائىنات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. ساخاۋەت دېگەن مال-دۇنيالا ئەمەس، ئىككى كەلىمە تەسەللى، سەۋر. ئۆزگىگە داننى ئۆتكۈزۈپ بېرىپ، ئۆزىگە تاشنى قالدۇرار غەلۋىر. ھارام مال-دۇنيا ئىمانغا داغ-دات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. يىلغا باھانە كۆرسەتسە بىكار، ئۇنتۇلۇپ كېتەر كۆڭۈلدىكى داغ. ئۇنتۇلار ھەممە، ئۇنتۇلماس پەقەت، ساۋاب ياخشىلىق بىنا قىلغان باغ. بىردەملىك ئىكەن نالەيۇ پەرياد، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. نەغمە بولسىلا ئېچىلماس كىشى، توقلۇق بولمىسا مېھىر-شەپقەتتىن. تەقدىر شۇنداق دەپ ئۆتمەيلى دوستلار، دىللار سۇ ئىچسۇن چىن مۇھەببەتتىن. نەپرەت-شەپقەتكە تولغان بۇ ھايات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. ئۇز تەبىئەتنىڭ كاجلىقى تۇتسا، شاختىلار نابۇت بولار گۈل-چېچەك. مەسخىرە قىلىپ تۇرسىمۇ دۇنيا، چىن دەيدۇ ھەتتا ئۆزىنى چۆچەك. نادانلارغىلا ئەرمەك ياغاچ ئات، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. كۆكتە قۇشلاردەك قىلدۇرار پەرۋاز، مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات. بىر كۈن ھەمراھقا 40 كۈن سالام. بىر كۈن ھەمراھقا 40 كۈن سالام. بۇ ئەجدادلاردىن قالغان بىر ساۋات، بۇ ئەۋلادلارغا بولسۇن بىر ساۋات. مېھرى-مۇھەببەت ئىنسانغا قانات.